السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ گیا۔ جناب حاجی راجہ فضل الرحمان صاحب، اگر آواز سن لے تو مہربانی کرو، سٹیج تے آ جاؤ۔ حاجی راجہ فضل الرحمان صاحب، سٹیج کے نزدیک آ جاؤ جی، مہربانی۔ بسم اللہ، چوہدری صاحب، کیا حال ہو؟ السلام علیکم جی، آواز پوٹھوار لائیو چینل دوستاں، بھراواں، ساریاں نے کیا حال چال ہے؟ سب خیر خیریت ہے؟ صحتاں طبیعتاں کیسیاں نے؟ ستار سلطان۔ حسنین ہور؟ تا میرا مائک پترائیں ذرا۔ تالا چٹا، تالا چٹا مائک لا۔ الحمدللہ، بس ایہا رنگ ہے فی الحال، ہور کوئی رنگ نہیں۔ چینج ہو گئے نے، چیک کر۔ تال چیک کریں نا۔ عمران بھائی، یہ پروگرام کدھر ہو رہا ہے؟ دسو جی۔ کتھوں دا ہے جی؟ ہٹ کرساں، مہاڑا پتہ لگا نا۔ وہ ایک باری کھڑکانا کہ مہاڑی سمجھ نہیں۔ تال، تال۔ میں کھلا۔ چھلا مارے۔ حسنین اوئے، مائک کھڑکائے نا۔ کیا بات ہے جی، بڑے اچھے صاحب۔ حالے تو عوام ویہلی ہے نا، حالے تو اسی 12 بجے جانا۔ 11:45 12 شروع ہوئی گئی۔ نہیں لگی۔ السلام علیکم دوستو، دوستو نے اگر پوچھنا کہ پروگرام کیسا ہو رہا ہے؟ بسم اللہ کراں۔ جناب، بڑا اچھا شعر آفت صاحب نے پیش کیتا، کیونکہ اے خالی کوئی شعر نہیں پڑھنے، بلکہ انہاں ایک عالمانہ کورس کیتا، جیڑا درس نظامی نا ڈبل ایم اے اسلامیات نے برابر ہے۔ انہاں کول علم اتنا کی جائے۔ باقی رہیا مسئلہ، ہر بندے نا گان ایک اپنا طریقہ کار ہے۔ کوشش کرساں کہ جو کوئی جاننا سر گر نے حوالے نال بھائی ہوراں نال پیش کرنا جلاں۔ ایک شعر عمران صفدر صاحب، جنہاں تعلق علاقہ کنتریلے نال ہے، باوے ہادی صاحب نی نذر کرساں، پر سرکار کچھ اس طرح فرمانے آنے۔ میں آں رند تے رنداں دی بزم اندر، میں آں رند تے رنداں دی بزم اندر، مدتاں بعد آ چاہتاں سرکار اٹھیاں۔ اے کلیاں تازہ کر یارو، اے چنگا دتیاں۔ واہ بہترین واہ۔ وعلیکم السلام جی۔ ہاں ہاں۔ مدتاں بعد عاشقاں سرکار اٹھیاں۔ پیش پھل، پیش پھل گلاب نے کرن لگیاں۔ کلیاں تازہ کر ہار سنگار اٹھیاں۔ اے نعت نبی، نعت نبی تے نشان فاطمہ دی، نوری کرناں حسنین دے گھر اٹھیاں۔ ستے تاراں عمران ستار نیاں، ستے تاراں عمران ستار نیاں، اللہ نا ذکر پکار اٹھیاں۔ پھر جناب، میرے دوستو، ویسے میں گل نہ سا بانا، یہ مجبوری ہے۔ ایک تے ٹائم شارٹ آ، شعر نی تشریح کریے، شاعراں نے بڑے ہی مغز ماری ہوڑی۔ شاعر بحر امید، ایک ڈونگا سمندر ہونا، اس نے اندر غوطے ماری تے چند موتی باہر آنا، اس نی اپنی ذہن نی کاوش ہونی۔ تو میرے دوستو، جوگی صاحب سرکار نا میں چو مصرع تساں نے سامنے پیش کیتا، سائیں صاحب نا کچھڑ پتر آ، آخری شاگرد آ اور سب سو کم سن آ۔ سرکار آخنے کہ بزم رنداں میں ساقی ہے آن والا، پار پار جام پلاوے گا انشاءاللہ۔ میرے دوستو، اللہ دتا جوگی جہلمی سرکار نی جڑی چیز آ، مین ہے جڑا وزن ہے، اے پرانیاں لوکاں نی دانشوری ہے۔ او سمندر نے بحر نا۔ حضرت عبدالرحمن جامی سرکار اک جائی آکھیا سا کہ چوں تو سوئے من گزراری من مسکین ناداری فدائے نقش نعلینت کنم جاں یا رسول اللہ۔ سوہنیا، تہاڑی اگر گزر ساڑی گلی چوں ہوئے تے میری ذات کی مسکین نہ جانے آئے۔ میں جامی کی بے شک اس رب نی ذات مال نہیں دتا، میں اپنی جان قربان کرساں تساں نی جتی نے نقش پر۔ تو جوگی صاحب اس خیال کی مد نظر رکھی کے گل کیتی۔ تو میرے دوستو، سرکار اگے قادر قادری صاحب نا بڑا ایک پیارا خیال آ۔ سرکار فرمانے آنے، سجنا شرم تنگی اے دامن دی اے مینوں، شرم تنگی اے دامن دی اے مینوں، مولا کمینہ تیری آثار اے۔ اے آکھاں رہن مسرور مخمور یار دم۔ لو جناب، ابتدائے محفل تو بعد اس مالک کل نی حمد باری تعالیٰ ایک شعر، ایک ایک شعر، اس تو بعد ایک ایک نعت، ایک دو ہجر و مجاز، پھر اساں اجازت چاہساں کہ ساڑے تو پچھے اساں نے دو بہت اچھے شعر خوان ملک اشفاق صاحب، راجہ پرویز صاحب، اسلام پور جبر تو تشریف فرما ن، او محفل سناسن اور راجہ ممرے صاحب، راجہ ذاکر صاحب۔ اے اساں محفل سناسن، اساں ادھا ایک گھنٹہ لاساں کہ ساڑی خالی محفل ہے، او ساڑے مہمان انہیں ٹائم تھوڑا زیادہ دیسن۔ میرے دوستو، اساں نے ایک اور استاد بھائی چوہدری احسان صاحب اس محفل موجود۔ انہاں کی خوش آمدید دل نی اتھاہ گہرائیاں تو انہاں نی عظمت کی سلام پیش کرنے ہاں۔ اتنا قیمتی ٹائم کڈ کے ساڑے کول آئے۔ اور بھی جتنے ساڑے بھرا اس محفل چ آئے، ماسٹر ربی صاحب اور جہانگیر صاحب، ساؤنڈ آپریٹر۔ سرکار کچھ اس طرح فرمانے آنے، ساڈے ظاہر تے باطن دا توں مہربان۔ اے میرے مالکا، ساڈے ظاہر تے باطن دا توں محرم، تیرا علم و نقصان توں پاک رہندا۔ اے چارہ گر اتے چارہ گری کرنا اے۔ اے جتے بشر دا عاری بڑا رہندا۔ اے تیرے علم محیط دے وچ یا رب، اے ذرہ ذرہ تائیں جے افلاک لیندا۔ اے تیرے کرم دا رہندا ممنون خاور۔ اے غیر بندے تے بندہ اے خاک رہندا آئی۔ میرے دوستو، راجہ رانے گھرا چ محفل ہے۔ او جیڑے جیڑے دوئے ہن، ناں کیتا نہیں، او کوئی تساں نے نال رشتہ دار ہوئی، میں بھی تے مہمان راج ہی۔ اس طرح جان میں تساں نی نہ چھوڑنا، شاید تساں ادھا گھنٹہ کپے لاؤ نا۔ ہن جان چھڑانے گلاں وچ۔ ہن ایں تے میں نہ جان چھوڑنا جی۔ نالے مائیکا نی بیماری ہے، جس جیڑے کو آکھتے اس نا دل ہی نہیں کرنا چھوڑنا، تے ملک اور بہتر سمجھے۔ تو میرے دوستو، حمد باری تعالیٰ سوں بعد اے مختصر جی حاضری ہونی، بندہ کچھ بھی نہیں کری سکنا اس ذات نی شان بیان، جو مرضی ہے پیا کرے۔ تو سرکار نی شان وچ ایک رباعی سفری صاحب سرکار نے اس طرح فرمایا آنے، سجنا یا رسول اللہ، واحد ذات تیری، یا رسول اللہ، واحد ذات تیری، رب نے سایہ بنایا وجود دا نہیں۔ اے آندا سایہ تے او وی شریک آندا۔ اساں نے بھائی مہمان چوہدری فیصل صاحب چک بہادر تو تشریف فرما، انہاں کی خوش آمدید، دل نی اتھاہ گہرائی عظمت نی سلام پیش کرنے ہاں۔ اور جتنے بھی اس علاقے نے آئے، سارے کی میری طرفوں دل نی اتھاہ گہرائیاں تو انہاں نے عظمت نی سلام پیش کرنا دوبارہ۔ اتنی پرسکون محفل ہو کے سارے سننے ہو، اور مینوں یقین ہے کہ اس تو بعد بھی سارے پرسکون نال ہو کے بیٹھسو، انشاءاللہ محفل سنسو۔ تو ساڑے تو بعد جڑے سنگی آسن، اچھی محفل سناسن۔ میرے دوستو، نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے ایک شعر خالد صاحب کول والے سرکار لکھن کہ تیری شان کوئی کرے بیان کیویں، پڑھدا تیرے قصیدے رحمان تیرا، کہندا مالک توں میری ہر چیز دا ایں، اے زمین تیری آسمان تیرا۔ میرے چمن دی رونق محبوبے توں، کلیاں پھل تیرے گلستان تیرا، او خالد تیرا اے رنگ جمال ہر سو، سہرا لکھیا میں سارا قرآن تیرا۔ سرکار فرمانے آلے، اڑ بیلیا، شاعر توں ایں شہنشاہ خوباں، شاعر توں ایں شہنشاہ خوباں، ہو تینوں ہر خوبی رب دی ذات دتی۔ سان ازل نے تینوں بنان ویلے صنعت گری دی ختم کر بات دتی۔ آن بیلیا، تیرا نور ونڈیا چناں تاریاں نے، تیرے حسن نوں یوسف زکوٰۃ دتی۔ کھچ کے رب، کھچ کے رب رشی تصویر تیری، کھچ کے رب رشی تصویر تیری، قلم توڑیا بھاویں دعا دتی۔ سجنا اشارہ اے مشت دے ضابطے نے، توڑ فلک توں ماہ منیر کھچیا۔ سجنا سورج مغرب تے پڑھدیاں پھیر مشرق، تیری نگاہ، تیری نگاہ نے کر کے اسیر کھچیا۔ سورج مغرب تے پڑھدیاں پھیر مشرق، تیری نگاہ نے کر کے اسیر کھچیا۔ تو رائے صاحب سرکار کیا فرمانے آنے، سجنا تیری زلف دے رنگ ظلمات وچ نہیں، اے ہے آسمان جس کر کے فقیر کھچیا۔ تو آخر تے سرکار آخنے کہ حضور جڑے نبی ساڑے، ساری کائنات نی جان نے، اس کلی نی تشریح ہے۔ او واقعہ معراج سارے دوست بخوبی، میرے کول اج ٹائم نہیں، میں گل نہ بانا۔ سرکار آخر دا فیصلہ دینے آنے، سجنا اگر کون و مکان دے چار گردے، اگر کون و مکان دے چار گردے، تیری زلف دے الکاراں دی کھچیا۔ اے رخ روشن دی شوق۔ دوستو، بیٹھ کے۔ میں اپنے ٹائم نا بالکل پابند ہاں۔ یار زندہ تے صحبت باقی، جہاں بھی جائیں گے روشنیاں لٹائیں گے۔ ساڑے صفات جڑے تساں نے عزیز ہے، تساں کی محفل سناسن۔ دوستو، فی امان اللہ۔ بہت مہربانی راجہ اشتیاق اور حافظ بابر صاحب۔ تھوڑی جی محفل ہوئی، تھوڑے جے ٹائم وچ بہت چنگی تے بہت ستھری جی۔ قابل داد دوئے بندے، انہاں واسطے تاڑی ہونی چاہیے۔ اس تو بعد راجہ ذاکر خیالی تے راجہ پرویز آف جبر سٹیج تے تشریف لیاؤ جی، مہربانی۔ راجہ ذاکر خیالی اور راجہ پرویز جبر تو تشریف لے آئے جی۔ آؤ جی، آؤ جی، آؤ۔ نہ، نہ، بمریز۔ آؤ جی، آؤ۔ راجہ بمریز اور ذاکر خیالی، برائے مہربانی سٹیج آؤ جی۔ آؤ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے جتنے بھی اس محفل وچ بیٹھے ہو، ساریاں کی میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس تو بعد دوستو، گل اس طرح نی ہے کہ ساڑے گھر نی محفل ہے۔ تے چھوٹا عزیز ہے ساڑا اشتیاق، اور دوسرے عزیز ہے جڑے حافظ بابر، اور بہت چنگی جی محفل تساں کی سنائی۔ میں بھی کوشش کرساں جو کچھ جاننا تساں عزیزاں نی خدمت وچ پیش کراں۔ اے ساریاں دوستاں کی اس گل نا بخوبی پتہ ہے کہ ساڑے چھوٹے عزیز ہن، انہاں نی شادی خانہ آبادی نے سلسلے چ محفل منعقد ہوئی۔ میں کوشش کرساں کہ ساڑے مہمان اتھے بیٹھے چوہدری احسان صاحب، میں کوشش اے کرساں کہ میں 10 منٹ پڑھاں شعر، اس تو بعد میں اپنا ٹائم چوہدری احسان ہوراں کی دیساں، کیونکہ وہ ساڑے مہمان ہیں، یہ ساڑے گھر نی محفل ہے۔ تے سازاں آلے جنیو، میں تساں اگے ریکویسٹ کرساں کہ ذرا چھنڈی تے لمے لائے۔ اکھیا اے دعویٰ میری ہمسری نہ کرے یارا۔ دعویٰ میری ہمسری نہ کرے یارا، میں خود موجود تمہارا تابعدار ہاں۔ دوستو، میری طرفوں سب نوں السلام علیکم۔ دوستو، میں بڑا شکر گزار ہاں راجہ اشتیاق نا کہ جے اپنیاں خوشیاں ساڑے کی شامل کیتا نے۔ تے کوشش کرساں جیڑا کوئی ٹائم تھوڑا جہا اساں کی دتا نے، تے تساں کی خوش کریے۔ تے سرکار کوئی اس طرح فرمایا، آڑو اے تیریاں توں ہی جانے خدا بندہ۔ واہ۔ تیریاں توں ہی جانے خدا بندہ، او تیرا بھیت تے کسے نے پایا ہی نہیں۔ او اے صورتاں ساریاں تیریاں نی، او اکو جیا توں کسے نوں بنایا ہی نہیں۔ او ہر ہر دل اندر وسنے توں آپے، پر نظر توں کسے نوں آیا ہی نہیں۔ او آپو جگ وچ میم نی شکل بن کے، او پردہ قدرت نا کتھے اٹھایا ہی نہیں۔ تے موسیٰ جھلک دس کے بے ہوش کیتا ای، او اپنا آپ توں وکھایا ہی نہیں۔ تے کیڑی گل کیتی آ؟ او صدقے ازلے محمد نی شان اتوں۔ صدقے ازلے محمد نی شان اتوں۔ لالیہ، ہک شعر نعت سرور کونین تاجدار عرب و عجم جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرکار نی شان اقدس وچ پیش کرساں، تھوڑا جا رنگ تبدیل کرساں۔ کملی والے کملی والے دے حسن دے جلویاں دی کملی والے دے حسن دے جلویاں دی، کھار ٹھنڈی کھار چمکار، سبحان اللہ۔ ہو والے زلفاں نے کھلے تے چمن اندر آ گئی تازہ بہار، سبحان اللہ۔ بھائی والے زلفاں نے کھلے تے چمن اندر آ گئی تازہ بہار، سبحان اللہ۔ تو سرکار کا فرمانے، ہوئے او دے سحر دی رات، سبحان اللہ، ہوئے او دے سحر دی رات، سبحان اللہ، جہاں عرش پار، سبحان اللہ، چند سورج دی روشنی بات کردا، چند سورج دی روشنی بات کردا، او دا بات رخسار، سبحان اللہ، او تیری کملی۔ بھائی نعت نے چند بول میں پیش کرساں۔ سرکار فرمانے، آقا دیاں گلیاں بازار سوہنے نے، آقا دیاں گلیاں بازار سوہنے نے، او مدنی دے یارو کاروبار سوہنے نے، مدنی دے یارو کاروبار سوہنے نے، آقا دیاں گلیاں بازار سوہنے نے، مدنی دے یارو کاروبار سوہنے نے۔ اس دا ثانی کوئی دنیا وچ آیا ہی نہیں۔ او جیڑا رتبہ آپ نوں نصیب ہویا، او اے یقین منو کسا پایا ہی نہیں۔ جیڑا رتبہ آپ نوں نصیب ہویا، اے یقین منو کسا پایا ہی نہیں۔ تے سرکار فرمانن، او بن کے رحمتاں دوویں جہان دیاں، بن کے رحمتاں دوویں جہان دیاں، کسا شافع محشر چ لایا ہی نہیں، کسا شافع محشر چ لایا ہی نہیں۔ نوری ذات ہے اس دی تاں مرد وکھری، نوری ذات ہے اس دی تاں مرد وکھری، جسا سایہ اس قدرت بنایا ہی نہیں میرے آقا۔ او میرے آقا دی شان نرالی ہے، جدے مونڈ تے کملی کالی ہے، جنہیں آکھے غریباں دی بانہہ پھڑی، جنہیں آکھے حبیباں دی بانہہ پھڑی۔ کتھے میری علی، کتھے تیری ثنا، کتھے میری علی، کتھے تیری ثنا، مشتاق اساں کتھے جا لڑیاں، کتھے میری علی، کتھے تیری ثنا، مشتاق اساں کتھے جا لڑیاں۔ تالیاں۔ مختصر جے ٹائم وچ میں اک دو بند سیف الملوک نے پیش کرساں، خصوصی جا تے ساڑا چھوٹا ویر ہے، کیا بات ہے سرکار۔ ملک عاصم اور ساڑا چھوٹا بھانجا مصدق اور راجہ فرحت اور خصوصی نذر کرساں دلہا صاحب نی، اس تو بعد میں اپنے محترم چوہدری سام صاحب انہاں کی ٹائم دیساں۔ میں ریکویسٹ کرساں 2 منٹ واسطے حسان صاحب، میں تساں کی ٹائم دینا، 2 منٹ صرف میں گھنساں۔ تے کہ ذرا میں میدان وچ آنساں اور جڑے تابی نے دوست ہیں نا، انہاں کی ذرا میدان وچ آنساں، سامنے اچھو ذرا۔ چوہدری احسان صاحب، ریکویسٹ کرساں۔ لائیو پہ ادھر۔ میں اپنا پٹھوار چینل۔ چوہدری کامران بجاڑا، اوکے جی۔ دوستو، چوہدری احسان صاحب کی میں اپنا ٹائم دینا، اس تو بعد آخر تے ایک آئٹم میں تساں کی سناساں، جس طرح دعا دلہا بھی آ جاسی۔ چوہدری۔ ماسٹر جی، کیا حال ہے؟ کیا حال ہے جی؟ بولو۔ اللہ کا شکر، ٹھیک ٹھاک۔ چلو پہنچیے۔ کافی ٹائم ہو گیا بیٹھے۔ او تیرے جی، مسئلہ بننے ٹرپل آئی چلا گیا۔ السلام علیکم سب دوستوں کو۔ ملکہ آنیاں بند کر کے۔ جادے کتے کول بالو کب۔ چوہدری کمال، شکریہ۔ خیر ہو، مہربانی۔ سب دوستو، ساتھ ساتھ ویڈیو کو شیئر کریں۔ اور ساتھ پیج کو لائک کریں تاکہ ہر آنے والے لائیو پروگرام کی ویڈیو کو نوٹیفکیشن آپ کو مل سکے۔ چودھری کامران بجال۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. میرے نہایت ہی واجب القدر دوستو، بزرگو، چودھری احسان۔ میری طرف چودھری احسان۔ تساں سارے بھراواں کی سلام، السلام علیکم۔ بعد السلام، میاں صاحب نا قول سی کہ اول تے کچھ شوق نہ قصے، کون سخن اج سندا، جے کوئی سنسی اتلا قصہ کوئی میرا حمزہ بندا۔ بات مجازی، رمز اگانی، ون وناں دی کاٹھی، سفر عشق دا بنائی سہ چھپی تلاٹھی۔ کیونکہ شعر جڑا ہے، ایک بجھارت نی معنی دا ہونا۔ ایک ہور عرض کرنا چاہنا کہ شاعر نی ڈیوٹی ہے، جاوید حیدری صاحب، شاعر نی ڈیوٹی صرف اتنی ہے کہ موتی بکھیرنا، شیرخوان نا حق بننا کہ او موتی چننا جڑے اس کی چنگے لگن۔ اگر قدر شناس لوگ، اے انہاں نا کہ انہاں موتیاں نی قدر کرنی۔ میں انہاں دوستاں نا ٹائم نہ کرنا، کیونکہ میں شیرخوان نہیں ہاں۔ میں صرف اے جڑا جتھا اج موجود ہاں، اے میرا اپنا ذاتی گھر ہے، کیونکہ راجہ اشتیاق صاحب نال ماڑے تعلق اے کل نی بات ہے، لیکن جڑی اے ہستی کھلتی ہے، میں انہاں نے ہتھاں وچ جوان ہویا۔ اس لے راجہ کوئی سے، جس لے میں اس فیلڈ چ آیا تے انہاں لوکاں نی مہربانی نال آیا۔ انہاں لوکاں مکی اپنی جگہ دتی، اتھا بہی تے ریہرسل کرو۔ تاں شیرخوانی شروع کیتی ہے۔ تے انہاں دوستاں نا میں انتہائی مشکور ہاں کہ جنہاں مکی اتنی عزت تو نوازیا، انہاں آکھیا جی ٹوٹل ایک شعر تساں پیش کر چھوڑو۔ تے میں ایک شعر بغیر سازاں تو، کیونکہ میرے نال اپنے سجیندے کوئی نہیں، نہ میری محفل سی تے نہ میں اپنے سجیندے بلائے، کیونکہ میرے نال سازندے میرے استاد محترم عابد قادری صاحب نے، اور انشاءاللہ مرتے دم تک میرے نال اگر ساز بجائے تو میرے استاد محترم نے سازندے بجاسن۔ اج میں بھرے میدان چ گل آخنا، اگر اس گل چ کوئی بندہ ناراض ہونا، حق نی گل چ، تو 100 واری میں۔ کیوں؟ کہ او لوگ جنہاں ماڑے نال محنت کیتی، مکی ریہرسلاں کرائیاں، سٹیج دسے، اج انہاں کی میں نہ چھوڑی سکنا۔ بڑا مسئلہ پینا ہے۔ انہاں لوکاں نا حق ہے ماڑے نال ساز بجانے، کیونکہ استاد محترم اللہ پاک انہاں کی جنت نصیب کرے، اس دنیا تو چلے گئے۔ تے میرے سازندے ہوئے، تے چونکہ میری محفل ہے نہیں سی کہ میں اپنے سازندے آنا، میں صرف راجہ اشتیاق صاحب فون کیتا تے میں حاضر ہو گیا۔ تے ایک شعر تساں سامنے میں پیش کرنا ہاں، راجہ ولایت اظہر صاحب نے۔ واہ۔ یہ کم ہے۔ کیونکہ انہاں دی فرمائش یہ ہے، راجہ رنگزیب صاحب نی، کہ تساں آواز وچ شعر سناؤ۔ اصل گانا جڑا ہے، ساز نا محتاج ہونا۔ جد تک ساز نہ ہونا، تساں سواد کوئی نہیں ہونا۔ کیونکہ ایک رنگ ہے نا، یہ سلاد ہے۔ یہ جس طرح اساں مرغے نال کھانے آں، نال سلاد نہ ہوئے نا تو سواد نہیں آنا۔ یہ وہ سواد ہے سازاں دا۔ بلکہ میں انہاں نے ہن اس گلا کی رد بھی نہ کر سکنا۔ تے ایک شعر میں پڑھن لگا ٹوٹلی۔ اس تو بعد انہاں دوستاں نی محفل ہے، تساں کی محفل سناساں۔ اے فرید جڑا ہے ماڑا بھرا آ، تے اس نے نال ماڑی کوئی ناراضگی نہیں، اگر انہاں کو رکھی ہے تو رکھی رکھے، کیونکہ ماڑا بھرا آ، ماڑا احساس ہے بھی بجانے رہنے۔ انہاں اگر کوئی ناراضگی رکھی ہے تو پھر رکھی، ماڑی انہاں نال کوئی ناراضگی نہیں۔ تے کس کس دا کوئی خلوص پرکھے۔ ہاں، ہاں۔ کس کس دا کوئی خلوص پرکھے، کتھے کتھے امید وفا رکھے۔ کئی وار میں گل دا فریب کھا کے، ہے لب خاراں دی نوک تے جا رکھے۔ دھکا دے کے سرے بازار ہٹ گئے، مدت ٹک جیڑے سینے لا رکھے۔ اظہر کس نوں ہے خبر وفا میری، کتنے جرم نہ کردہ اٹھا رکھے۔ فی امان اللہ۔ چلو، اے ساڑے بھائی جہانگیر صاحب، انہاں نی گل کی میں رد نہ کر سکاں، کیونکہ انہاں آکھیا جی ہک شعر ہور سنا دیو۔ تے قریشی انور صاحب نا شعر میں تساں نے سامنے پیش کرنا اور بڑے دکھ نال کرنا۔ کیوں؟ کیونکہ جان والے جیڑے نے، او چلے جانے نے۔ لیکن یاداں جیڑیاں نے، اے زندہ رہنیاں۔ انور صاحب نے شعر نکلی سی کہ انور موت نہیں انہاں نوں مار سکدی، رہسن سخن آلے سخن دان زندہ۔ جچر تک چوہدری احسان زندہ، اچر تک عابد قادری نا ناں زندہ رہسی۔ ہر سٹیج پر انشاءاللہ میں کنساں۔ کیونکہ میکی اے اعزاز حاصل ہے کہ سب تو پہلا شاگرد میں عابد قادری نا۔ سن 1996 وچ میں شاگردی کیتی سی۔ تے سب تو پہلا شاگرد میں، میکی اے اعزاز ہے۔ تے سرکار انہاں نی یاد وچ اک شعر کہ کدی ایسا بھی ہووے تو آ جاویں۔ کدی ایسا بھی ہووے تو آ جاویں، اللہ قسم اس دل نوں قرار آوے۔ ہستی خزاں رسیدہ دے بھاگ جاگن، دل ویرانے تے مڑ کے بہار آوے۔ آکھاں صاف، آکھاں صاف اغیار خیالاں نوں میں، دل دے گوشے وچ کوئی خبردار آوے۔ اے سب دل بھلان دے قصے انور، توں آ جاویں گا کیویں اعتبار آوے۔ دل بھلان دے قصے انور، سجن آوے گا کیویں اعتبار آوے۔ خیالاں تو نازک ہے حیات تیری۔ خیالاں تو نازک حیات تیری، رب کرے نہ اس تے غبار آوے۔ جتھے خزاں اداسیاں لایا ڈیرا، اس ویرانے چ مڑ کے بہار آوے۔ دشت خفتہ وچ باد شمیم جاگے، مڑ کے پھر بلبل نغمہ بار آوے۔ کاش ہووے فراق میری زندگی وچ، میری وفا تے تینوں اعتبار آوے۔ واہ، واہ جی واہ، واہ، کیا بات۔ گئی خزاں مڑ بہار، چارہ کی کرسی باغباں میرا، پھل گل مرجھائے نہ رہی شوخی، ہے فضول ہن شور و فغاں میرا۔ واہ جی واہ، کیا ہی بات ہے۔ دس میرا اس بہار تے مان کی ہے، جس وچ نہیں کھڑیا گلستان میرا۔ میں اس خزاں نوں وی انور دوا دینا، جس چمن کر دتا ویران میرا۔ ایمان۔ بڑی مہربانی جی، واہ جی، بڑی مہربانی، کیا ہی بات ہے۔ لو جی دوستو، ٹائم، ایک منٹ جی۔ ٹائم تے ساڑا ایسا تے گلاں وچ گزر گیا۔ بہرکیف، ایک منٹ یار۔ خیر ہے، کوئی نہیں۔ بس۔ اے رولا تو پایا تے نال ٹائم سارا گیا۔ اشتیاق۔ بس۔ دو بول میں پڑھساں جگنی نے، اس تو بعد ایک بھائی اور جے مجاز نا شعر پڑھنا تے ایک میں پڑھساں جی۔ چلو۔ ہاں جی۔ آخری دعا۔ سجنا کولوں چنگی مندی سہ واری او جاندی، آئے سجنا۔ تے لٹ لئی بازی خیبر دی۔ دم گٹکو، گٹکو، دم گٹکو، گٹکو، دم گٹکو، گٹکو کرے پئی، تے گل مولوی دا پڑھے پئی۔ او پھر میرے آؤ جگنی کہندی آ، جڑی نامی علی دا لیندی آ۔ ہک بلبل اس باغ اندر آلڑا رئیس بناندی۔ ہائے ہک بلبل، ہک بلبل اس باغ اندر آلڑا رئیس بناندی۔ اجے نہ چڑھیا توڑ محمد، اجے نہ چڑھیا توڑ محمد، اڑ گئے قربان دی۔ پھر میرے آ جگنی کہندی ہے، نام علی دا لیندی ہے۔ پھر جگنی بلے دم گٹکو، پھر جگنی بلے دم گٹکو، دم گٹکو گٹکو کرے پئی، نال کلمہ نبی دا پڑھے پئی۔ جگنی حاضر نی جت جت لئی بازی خیبر دی۔ فی امان اللہ جی، کوئی غلطی کوتاہی تو معذرت۔